اسان جو وڊيو ٺاهڻ جو مقصد خاص جيڪو آهي سو مارواڙي زبان ۾ ڪنهن کي تقريبن هو اردو ۾ به ٺاهون ٿو اهي کان پڇي جيڪا اسان ٻجي ٻولي جيڪي سنڌي ٻولي ۾ مون وڊيو ٺاهتو رهان ٿو تو اسان جي جيڪا سا هندو ڪميونٽي ۾ هڪ خاص جيڪو آهي سهاڳ جي نشاني ڪئي جائي ٿي ڪي اسان کي چوڙو ۽ اهو چوڙو جيڪو آهي سو اهو ڪاروبار ڪنري شهر ۾ اسين موجود آ تو اسان جو پيارو دوست سيٺ ويٺو آهي ۽ بهترين ڪاريگر به آهي سو اڄ پهتاسين ڪنري شهر ۾ اوهان جيڪا سا اهي چوڙي ري حوالي سان اسان بات ڪرندا ۽ تمام بهترين جيڪا سا اهي سيٽنگ چوڙاري ۽ اهي ڪاروبار ڪيترو فرق آيو آهي ۽ نئين جنريشن مان ماڻهو چوڙين ڪيتري اهميت ڏي ٿا اهي حوالي سان بات ڪرندا سائين نمستي. او نمستي سائين. سڀ کان اول آپرو تعارف ڪرايو سائين. سائين ماهي نالو ڀڳوان داس ڀيل هي ڪنري کان. جي جي ها. اڇا چوڙي ري حوالي سان ڪي ڪهڻ چاهيو ٿا ڪي چوڙو جيڪو سو اڳي ايترو وڌيڪ هلتو ۽ هيڻا جيڪا سو ڪيترو فرق آيو آهي ڪاروبار ۾. هيڻ تقريبن 50 پرسنٽ تي آئي ويو هي پهرين صحيح هتو هيڻ گهٽ ٿي ويو هي اڃا به گهٽ ٿئي ٿو جائي پيو. اڇا. جي ها. تو اڇا اهي ۾ اهي وجه ڪي هي. وجه تو سائين وجه ري خبر ڪونهي باقي هر ڪوئي آپري حساب ڪتاب کان ڪوئي پهري ٿو ڪوئي ڪون ٿو پهري اهي حساب ها اهي حساب کان گهٽ ٿي ويو هي باقي باقي تو ڪونهي خبر هي. اڇا تمام بهترين بات ادا ڪي اڇا هي اوهين آپ ڪاريگر هو. جي ها اسين آپ ڪپر. اڇا اوهان گڙي مهنگي ۾ مهنگو چوڙو ڪي ڪيس تائين روئي. تقريبن ٿئي اسي 5000 تائين. اڇا آرڊر تي جيڪڏهن سٺو ٺارايو ٿو. تمام بهترين ڀڳوان داس ڀائي مهرباني اوهان جي ڌنيواد دوستو اڄ پهتاسين ڪنري شهر ۾ جتي جيڪا اسان چوڙي ري حوالي سان بات ٿي ٿوري گهڻي ٿي اسان جي ۽ چوڙي را جيڪي سوين قسم موجود آهي سو اوهان وارو خادم دوست وفا سومرو لاء تي موڪلائون ٿو اڳي ڪي وڊيو تائين مهرباني ڌنيواد.